پشین ءَ 65 غیر حاضر استاداں ملازمت ءَ چہ برطرف کنگ بیتگ۔ اے درگت ءَ نوٹیفکیشن ہم شنگ کنگ بیتگ۔ حکام ءِ ردا بازیں وہد ءَ چہ ڈیوٹی ءَ نہ آیوکیں استاداں پگار زرتگ، بلے ڈیوٹی نہ داتگ۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ 800 غیر حاضر استادانی برطرفی ءِ کڈنی داتگ۔ حکام ءِ ردا برطرفی ءِ واستہ ہژدری قانونی تقاضا سرجم کنگ ءَ پد استاداں برطرف کنگ بیت۔ حکام ءِ ردا سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ اے عزم کتگ کہ صوبہ ءِ ہمک بند اسکول پچ کنگ باں ءُ صوبہ ءِ ہمک چک اسکول ءَ رواں۔ پشین ءَ 65 غیر حاضر استاداں ملازمت ءَ چہ برطرف کنگ بیتگ۔ اے درگت ءَ نوٹیفکیشن ہم شنگ کنگ بیتگ۔ حکام ءِ ردا بازیں وہد ءَ چہ ڈیوٹی ءَ نہ آیوکیں استاداں پگار زرتگ، بلے ڈیوٹی نہ داتگ۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ 800 غیر حاضر استادانی برطرفی ءِ کڈنی داتگ۔ حکام ءِ ردا برطرفی ءِ واستہ ہژدری قانونی تقاضا سرجم کنگ ءَ پد استاداں برطرف کنگ بیت۔ حکام ءِ ردا سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ اے عزم کتگ کہ صوبہ ءِ ہمک بند اسکول پچ کنگ باں ءُ صوبہ ءِ ہمک چک اسکول ءَ رواں۔